السلام عليكم ورحمة الله وبركاته، خوتنا المشاهدين، خواتاتي المشاهدات. نتمنى تكونوا بخير وعلى خير، وإن شاء الله يوصلنا ربي سبحانه وتعالى شهر رمضان بالخير والخمير وبصحة والرزق والتيسير. نتمنى تكونوا بخير وعلى خير. وتحية لخوتنا المغاربة داخل أرض الوطن وخارجه، والجالية المغربية اللي مساكن حنا كنتدبوا في اوروبا، لان مع هذا الوباء الله يهزو علينا ان شاء الله، وهذا ابتلاء من الله. وزعما صراحه الامور غدا وكتقصح في اوروبا، لان كلشي مسدود، كلشي واقف، ما كاين خدمه، ما كاين خروج، ما كاين دخول، ماشي بحال المغرب. دونك الامور غدا وكتعقد. نطلبوا من الله سبحانه وتعالى يهز علينا هذا الوباء والامور تيسر، وهادشي اللي غنقول لكم. دونك اخوتي خواتاتي، اليوم ان شاء الله غنهضروا عاوتاني في الموضوع ديال قناه المربوحه، مي حاده وبقدور وخونا يونس وسمسم. شنو نقولوا لها؟ سمسم القنقافه. صافا كلشي بخير مزيان. دونك الموضوع ديالنا كما كتعرفوا وهو الموضوع اللي داير ضجه في مواقع التواصل، وهضرت عليه البارح والبارح. اخوتي اخواتاتي، بداو ترجعوا للفيديوهات القدام وغتعرفوا بلي ديك السيده راها وجدات انكو، سيتي ان كومونتي. سمحوا لي راه غنحاول نهضر بالفرنسي والعربيه باش الناس les résidents à l'étranger تعرفوا ils vont comprendre de quoi s'agit-il، يعرفوا اين الموضوع وعلاش. En fait, c'était un commenté. Le fait qu'elle a filmé la scène, qu'il n'avait pas de salon, que tout a été retourné, que ses affaires elles étaient dans des sacs en plastique, et qu'il y avait une chambre qui était verrouillée avec des cadenas, etc., etc. C'était un commenté. Puisque ce jour-là, ils avaient une cérémonie. C'était d'une naissance. En fait, les traditions au Maroc, ça se passe comment? C'était une naissance, et quand la femme accouche, après la semaine de l'accouchement, ils font, comme on appelle ça, trid. C'est des galettes, le msemen, avec le poulet, avec pas mal d'ingrédients. Donc on appelle ça trid. On appelle ça bras hanout. Tout le monde connaît ras hanout. Tout le monde connaît msemen les galettes. Donc on appelle ça bourmesh. Ou le qas'an ta nfisa. Donc c'était un commenté. Elle, apparemment, elle les a avisés que elle va passer juste prendre des documents pour la scolarité de ses enfants. Et au final, qu'est-ce qui s'est passé? Bon, elle a retourné tout le salon. Elle a profité de leur absence. Et j'ai des preuves à l'appui. Et tout ce que je raconte, je ne le dis pas dans l'air. Mais quand dans le vide. Elle a retourné tout le salon. Elle a mis les affaires dans des sacs, dans des sachets. Elle a filmé une chambre de Bakdour qui lui appartient, une chambre où il a ses affaires personnelles. C'est comme un coffre-fort, donc il doit le verrouiller, c'est son droit. Donc il a monté toute une scène pour dire que regardez, ils ont fermé. Et j'ai pas de salon, j'ai pas de placard, j'ai pas de ça, j'ai pas de ça, j'ai pas de ça. Elle a profité de leur absence de la maison parce que eux, et ce sont des gens, comment dirais-je, c'est des gens qui n'ont pas fait zama, qui n'ont pas de haramiat, ils ont pas le vice. C'est des blédards, c'est des compagnards plutôt, c'est des compagnards les blédards, donc voilà. Mais c'est des compagnards, c'est des gens naïfs, c'est de la naïveté, c'est des gens naïfs. Donc ils n'ont pas compris. Il ne savait pas qu'elle allait faire un sale coup. Donc elle a tout manigancé pour que toute la situation soit en sa faveur. هي خربقات رونت دوك الشي كله باش تولي هي مسكينه المظلومه. وافيك لي بلور elle pleurniche تتبكي elle se plaint etc. علاش؟ لحقاش هما كانوا في اسبوع دونك دايرين القصعه لا فامي لي زامي. وجي دي فوتو دايوغ j'ai des photos بلي ce jour là il y avait toutes les chaînes. عندي دي فوتو، عندي دي فيديو ديال قناة مربوحة، قناة مربوحة أمي حليمة، قناة ولد أمي حليمة،
comment il s'appelle déjà la chaîne ولد أم حليمة محسن كاين لا chaîne ديال قناة هدى. Il y avait 4 ou 5 youtubeurs. Donc, les 4 ou 5, et parmi ces gens-là, quand vous allez retourner en arrière, les vidéos de Houda, Ould Mahlima, ou Marbouha, ou même Qanat Younes, la Qanat Marbouha, vous allez comprendre qu'ils étaient tous dans cette cérémonie. كانوا الناس كاملين في هذه la cérémonie, العائلة وكل شيء. Donc, هما, ils s'attendaient pas à un sale coup. ما كانوش عارفين بلي غيطيحوا في هذا le sale coup. Il faut pas être dupe. Il faut pas être bête. Il faut pas être conne. Il faut pas être agone. Il faut pas croire à tout ce qu'on entend et à tout ce qui se dit. Non. Il y a des moments où il faut réfléchir. On a un cerveau. On doit analyser. عندنا العقل باش نفكروا. شويه عاوتاني moi j'ai vu une autre scène. بلي soi-disant راه غيتزوج بوحده عندها 16 عام وحسبي الله ونعم الوكيل. مشات. Regardez les sujets elle saute d'un sujet à un autre. غادا من sujet لsujet. في الاول ولات كتقول لهم ما عنديش صالون وديري لي حوايجي في الميكات وجو سي با كوا في لي ساك وما عنديش ما عنديش البلاكار وما عنديش ça pour gagner la confiance pour gagner le. En fait elle joue le rôle du mesquin تاع وحده مسكينه كتمسكن كتبكي باش تسلب وتاخذ l'amour تاع المغاربه و de toutes les nationalités qui comprennent l'arabe, algérien, tunisien, marocain et autres. كاع اللي تيفهموا العربيه غيبقاو يقولوا مسكينه مظلومه سدوا عليها رمى وها هي ولدها وكذا كذا كذا كذا. Donc il faut retourner les vidéos تاع هاد les chaînes que j'ai citées ou les youtubeurs que j'ai cités de sa famille, de la famille à Younes ou de la Hadda. Vous allez comprendre que ce jour-là tout le monde était dans la cérémonie. كان كلشي في هذاك الاسبوع ولا في القصعان تاع نفيسه. جات هي على اساس غتاخذ كومون ابل سا انتقال وليداتها. اي با فينالمون جات الى غوتورني الصالون ورونت الدنيا والحاله وصورت ولا فيلمي وكذا كذا باسكو هما مساكن دارهم محلوله سي ان بتي باتلان عروبيه الديور شي حداشي. Il y a de l'espace entre chaque maison. والناس في امان الله. Ça veut dire c'est pas des gens qui ont des caméras ou là des gens qui vont payer de la sécurité ou là il y a des voisins dans le même bâtiment ou là dans le même à côté et tout. Donc انا رجعت لكم غنبقاو في داك الموضوع ديال لو كومونتي ديال ديك التخربيقه اللي سميره دارت لهم في النهار اللي كانوا هما في القصعان تاع نفيسه. Donc صورات دارت le sale coup comme elle voulait. Vraiment c'était un très bon coup monté. Il y a des psychanalystes, hein. Il faut pas croire, hein. Il y a des gens qui font le tout pour analyser les vidéos, pour comprendre de quoi s'agit-il. Donc les gens, ils sont pas des dupes, ils sont pas des idiots. حنا الناس راه ماشي حيوانات. الناس راه عندهم العقل باش يفكروا باش يقولوا وي سي فغي. هاد المراه كانوا هادوك الناس الهيبه بدارهم محلوله دونك هي دخلات بيسكو هما يصاف بلي غادي تاخذ الانتقال ديال وليداتها. دونك هما ils avaient pas prévu un sale coup. S'ils avaient prévu ou ils avaient déjà en tête qu'elle allait faire un sale coup, vous croyez que ils vont laisser leur maison ouverte comme ça ou laquelle ils vont quitter la maison? Hors de question. Impossible, mais quasi impossible. Quasi impossible. دونك شي حاجه انكرويابل مي فري. ابخي وليتي كتهضري على داك ما لقيتيش هاد لو سوجي ساليتي هاد لو سوجي ديال داروا لي وفعلوا لي شويه ولاو تيخرجوا لي شين من لي كونيسونس ديالك من اوروبا اختك اللي عندك في اوروبا وعائلتك وصحابك ودي جون بيي بوغ دير كولونا سميره عرفتي بحال اش غديري بحال الشكل ديال بطاطا. تعرفي هذيك البطاطا اللي كلشي خارج يقول له كلنا باطمه كلنا دنيا كلنا باطمه. اي با سي لا ميم شوز. tu veux faire la même chose. اي با راه حتى انا لو جور ان شاء الله اللي يكون عندكم لودونس نتاع الطلاق في ازرو ما بارول je prendrai bientôt هاد لا سيمين voire dans 10 jours un billet نهبط للمغرب وغنجي نقلب على يونس. شتي انتي اكوزيتيه
بلي سدوا عليك ورماو لك حوايجك، اكوزيتيه باللي دا 100 مليون كان جايه بور توا، سيتي ديستيني بور توا بار اون بيرسون كي فولي فير ان بون جيست وكذا كذا، ورديتيه هو شفار وخايب. بيسكو كاين لا جوستيس ماروكان، كاين لا لوا ماروكان، كاين القضاء المغربي. الله يعز ملكنا محمد السادس الله ينصرو، ويعز الناس القضاء، ويعز الناس ديال القانون المغربي اللي ما تيخليوش شي حاجه تمشي غير هكاك، والناس ديال الامن على راسنا وعينينا. دونك فاش غيقلبوا ديك 100 مليون اللي كتدعي انت بها oralement uniquement, t'as pas de preuve, t'as pas de papier à l'appui, t'as pas de preuve à l'appui, et à ce moment-là, voilà, la adem, tu vas te faire pincer les doigts ou les oreilles, et ça va te faire gravement mal. Ça va te faire grave mal. Mais je t'ai un avocat, je sais pas qui, même si c'est le bras droit de Netanyahu, la loi va être appliquée sur tout le monde. قالك القانون المغربي كيطبق على كل شيء، وبلادي وافتخر ببلادي المغرب. دونك كملنا لاكوزاسيون الثانيه ديال 100 مليون للتخربيق، الوغ كو هو عنده لي بروف على بوي، كاينه السيده اللي صيفطات له الفلوس، كاين شنو شرا بدوك الفلوس. المهم الحمد لله اموره نيكل. شفت واحد الفيديو ديال تتقول لك حقا حسبي الله ونعم الوكيل غيتزوج بنت عندها 16 عام. اي بغيت نعرف انا اللهم الزين العين الطبوقيصه. Si هو il va épouser une de 16 ans, c'est son droit. Si vous êtes plus mariés, c'est son droit. Sauf que n'oublie pas, ما تنسايش بلي انتي tu es plus grande que lui, tu es plus âgée que lui, tu es plus vieille que lui. Il y a une différence d'âge entre vous. Tu es plus âgée que Younes. انتي راكي كبيره على يونس ب10 سنين، il me semble 8 ans. Ou malgré tout ça, il t'a épousé malgré que ses parents ils voulaient pas de toi, malgré que son père il était contre ce mariage. ولكن انت كبيره عليه. ونقول لك واحد الحاجه، قسما بالله انا نهبط المغرب وغنمشي نقلب على لاله حده، ماشي لاله مربوحه، ولا شين ديال ام هدى تيفي، وغنصور معاهم، وغنمشي نقلب على ود ام حليمه وغنصور معاه، وغنمشي نقلب على قناه محبوبه ونصور معاهم. ونهار لودونس ان شاء الله اللي تكون عندكم في ازرو غتلقايني انا parmi les gens qui lèvent le drapeau. on est là, on soutient frère يونس. ونقول لك واحد الحاجه، انا يونس غنقلب عليه وانا اللي غنتزوجه، غنديه لك من بين يديك، وما غنحرموش من وليداتو يجي يشوف وليداتو يعطيهم النفقه ديالهم، ولكن انت تقربي لي نحسك لك الرجلين. ديك الساعات غنعيشوا شنو هي الحياه الزوجيه، غنعيشوا شي حاجه سميتها لا بيل في، الحياه السعيده، لا في اون روز. داكوغ، زكاره فيك وزكاره في هادشي كله، في هاد التمرميده وهاد حريق الراس وهاد قله اللحيه وهاد قله العرض اللي فيك انت وتريكتك. Je généralise pas تريكتك avec tous mes respects, mais ceux qui ont dévoilé des vidéos ou qui sont sortis avec des vidéos, des paroles assez bas, à niveau très bas. لعائلتك الوحدين اللي هضروا في هضره خايبه تاع المعيار، الهضره المسخه، الهضره الخامجه. جو في دير جوست ان تروك، اختك مثلا، اختك اصلا ما كيفاش غنفسر لك، لا واختك ما حلتش حتى مشاكلها باش تحل مشاكلك انتي. غير فسري ليا، لا هاد طاطاك ولا هاد عائلتك ولا هاد صحابك، راه كلشي عنده المشاكل. ها العار كل واحد يديها في راسو، كل واحد يحل مشاكله. Au lieu de faire comme ça, il faut commencer par soi. Il faut retourner le doigt, il faut commencer par soi. Quels sont mes défauts, quelles sont mes qualités? Avant de commencer, comment dirais-je, j'ai un dicton qui dit, avant de balayer devant les gens, il faut balayer devant chez soi. قبل ما نمشي نبقى تنقلب على عباد الله ونبقى تنتبع العثرات ديالهم ونبقى تنحشيني في بشي حوايج اللي ما تيعنيونيش، نبدا براسي ونبدا بعراضي ونبدا بشرفي، لان انت ماشي بنت العرض. وحنا هاد النهار انا تنقول كلنا يونس، وانا يونس غادي نديه وغنتزوج به وغنمشي نعيش انا وياه الحياه في اوروبا وفي المغرب.
الا لا، وانا شوفي عندي غير 31 عام، هو كبر مني، وغادي نعيشو الحياه مع وحده صغير منه، وزوينه وبوغوسه وفنه، وان نيفو تري زلفي، نيفو عالي، قرايه وجاه ومال. سمعتيني؟ ولا تقصر لكش الفيديو هذا، تنقول لك انت بالتحديد وبالضبط. Et je te le dis directement. Je vais chercher après Younes et je vais le marier. D'accord? وما تقصر لكش. مادام كنتي وليتي دابا كتدخلي وتخرجي في الهضره وفي لي سوجي وفي المواضيع، ها بنت 16 عام يتزوج بها، ها 100 مليون، ها سدوا عليا، ها راه مولي حوايجي، ها مظلومه، ها جمعيه حقوق الانسان، حقوق عو حقوق باو حقوق ما عرفت شنو. وسير الله يغبر لبوك الشقف يا الموسخه يا الحامضه. واخا شتي شنو، واخا ماشي ديري التجميل ديك السيكاتريس اللي عندك، واخا يغرقدوك في جابي، يرقدوك في الكريزي، يرقدوك في الماء القاطع عام، وشوف واش تولي زينه. المهم انا غادي ندي يونس، عقلي على وجهي، نهار ديونس في ازرو ها انا معاك. خوتي خواتاتي، نتمنى تبقاو بخير وعلى خير، وما نكونش طولت عليكم، ما نكونش حامضه وثقيله على قلوبكم. تسناوني ان شاء الله فيديو جديد وفي حقائق جديده ونهاركم مبروك.